ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا۔ و مکش ات ہما جانا کہ اللہ آئی کشگ حرام کتگ، بید انصافا۔ کہ پہ مظلومی کشگ بیت، گڑا ما داتگ آئی ولیا زور و گیشی، نیا زیادتی مکنت کشگ ءِ تہا، بے شک کہ آ کمک کنگ بتا۔ بزاں ما ہمے مرتگیں، بزاں مقتول مردماں سے چیز ءِ گچینی داتگ۔ یکے آ چہ کشوکا وتی بیرا گپت کننت و آئیا کشت کننت۔ دومی یا چہ کشوکا دیت بزاں ہون بہا بگرنت۔ سیمی یا آئیا بے دیت گرگا ببخشنت و پہل بکننت۔ بلے مقتول مردماں باید نہ انت کہ آ یکے ءِ بدلا سے و چار مردم بکشاں یا چہ کشوکا ابید دگہ کسے چہ ہمئی خاندانا بکشنت۔ مثلاً آئی برات یا ناکو و ناکوزتک یا دگریا کہ آ کشوکانی تہا گون نہ انت، اگاں ناں اے وہدا وت ظالم حساب بنت و اللہ ءِ عذابانی حقدار بنت۔